کیڑھیاں جھاتیاں پیندیاں ہن آسے پاسے؟ متاں کہیں دے پیسے ڈھٹھے ہوون تے پئے ہوون، ٻیا نہ تاں اڄ والا ٹکر تاں ٻاہروں انہاں پیساں کوں نہ لیسوں پئے۔ بھیڑا، بھیڑا، کجھ گزارا کریں ہا، کیݙا بھلا فصل آیا کھڑا ہئی، تیݙیاں اوہے کنجوسیاں ہن بے غیرت دیاں۔ عادت سر نہ لوائیندی ہے لالا۔ توں کول پنݨ والا کم چا چا، او ٹھیک نہیں۔ او بے عزتی ہے۔ بے عزتی کیڑھی ہے؟ جتھاں ونڄے پنݨ اکھیں نوں۔ اڳلے کیا آکھسن، اے جیہاں امیر تھی کے پیندا ودے، پیسے تاں لبھدن، کوئی پیندے تاں نہیں۔ پیسے تاں لبھدن۔ ہݨ ویسوں جو سہی، او کتھاں ملسن؟ اے ایݙا وݙا کیس بݨا کھڑا ہے نے۔ متاں اٹھ رکھی پئے ہوون۔ ایݙے وݙے اٹھ ہوسن۔ آہدے نی جو اٹھ رکھ تاں دروازے وݙے۔ اے اتنا اٹھ ہوسی، پتہ ہے کہ ناڑ دا لݙیچ کے آندا ہووے۔ ہاں، ناڑ دا پتہ ہے، ہاتھی رکھی پئے ہوون۔ ہاں، ہاتھی۔ ہاتھی وݙے ہوندے ہن اٹھ کول، موٹے نہیں ہوندے۔ بھیڑا تے اٹھ اچا ہوندا ہے نا۔ اچھا، اچا، ہاں، اچا ہوندا ہے اٹھ، گھماٹ اودی اچی ہوندی ہے۔ اچی ہوندی ہے نا۔ اٹھ ہی رکھیسوں۔ رکھیسوں، رکھیسوں۔ ہاں؟ ہاں۔ سواری کریسوں، سیالے ٻوریاں ٻدھیسوں، ٻوریاں۔ ٻوریاں ٻدھسوں۔ ٹھیک نہیں؟ ٹھیک ہے، اللہ دے حکم۔ ہر کم وچ کم کرݨا ہے، ہر شوق کرݨی ہے۔ کرݨی ہے۔ تیݙا ہوں پیسہ تیݙے کول عام تام ہے۔ اسے مارے ہݨ ہی ککھ پھلیندا آنا ہے۔ ہاں۔ آ نہیں ڳئے۔ لالا، اے کوئی وݙے چھڄے والا نہیں کھڑی۔ زمین لیول نہ کراؤں چاہے، میݙا خیال ہے او لیول مشین نہیں آہدے۔ او جیڑھے اݙیاں سنگتی آہدا ٻیٹھا ہے بھئی آئیاں ودیاں۔ آئیاں ودیاں بھاویں او ہے، او چاولاں والی پتی دے اتوں جیڑھے ٹٻے ہن، ہاں۔ اچی جھکی پاݨی لا تاں چاولاں چا کھڑدا ہے۔ اسے کوں لیول کراؤں۔ ہاں۔ اے بلیڈ ٻہوں وݙا نہیں لڳی ودا ہے۔ ایک پچھدے ہیں نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے استاد جی؟ چاچا کیا حال ہے؟ اڳوں مار نا، استاد دے اڳوں مارو تاں اوکا گونگا یار، اودے اڳوں سامݨے مار۔ کیویں حال؟ مالک کتھاں ملسی ساکوں؟ مالک میں ہاں چاچا جی، حکم کر۔ مالک تاں توں ہیں، میں اے حیران ہاں، اے ڈرائیور کیویں بݨدا اتھاں؟ او ٻیٹھا۔ ڈرائیور ڈھاندا نہیں۔ نہیں چاچا ڈھاندا، تساں کم ݙسو، تہاݙا کیڑھا کم ہے؟ اساں گلو ایویں کرینے، توں تاں ہݨ ہے نا مالک۔ ہاں، ہاں۔ اساݙی اے زمین، ہاں۔ جیڑھی کراوݨی ہے لیول مشین ہے نا، اس تے ساکوں ہکو جیہاں کر ݙے چھڄے نال۔ 300-400 کنال ہے، ہاں۔ کوئی میں ادھا گھنٹہ تیݙا لڳسی جو چھڄا وݙا ہے۔ وݙے، ہاں۔ تہاکوں کہیں آکھیا جو اے لیول والی ہے؟ یار، اتھاں شہر اچ ناں چیندے پئن بھئی لیول مشین آئی ودی ہے۔ لیول مشین ایہا نہیں؟ ہاں۔ نہیں چاچا، اے کپݨ والی ہے، چاول کݨک کپݨ والی ہے، کݨک کپیندی ہے، چاول کپیندی ہے۔ تساں چھڄا، تساں اس مارے پئے بلیڈ ہے۔ اے اساں آکھیا بلیڈ رکھی، ایݙا وݙا کیوں تے ݙاتریاں کتھے نی دیاں کپݨ والی؟ کھڑیاں نو۔ اے کیا کریندا ودے؟ اے ݙیندا، تیل ݙیندا ودے، تیل۔ اچھا، اے تیل۔ ایہو پہلے ݙیندا ڈرائیور ایہو یا۔ تے چیناں چ تیل ݙیویندا، اتھاں کیا کریندی ہے؟ ایہدا کم ہے نا، پھردی ہے نا چاچا جی۔ اچھا، اے بھرکدی ہے۔ ہاں۔ اے تاں وت اتھے نہیں۔ پچھاں تھی کر متاں بھرک پووی۔ نہیں، میں بھرکدی چاچا جی۔ او ایہدیاں ݙاتریاں لڳیاں ہن تلے۔ اچھا۔ ہاں۔ تے چاولاں والیاں ٻوریاں کیویں کڈھیندی ہے؟ ٻوریاں نہیں کڈھیندی چاچا۔ ہاں۔ اے چاول جمع کریندی ہے۔ جمع کر کے ٻئی جاہ تے پلٹیندے ہیں۔ پلٹا تے ٻئی ڳالھ ہے۔ ہاں۔ اے وت ہݨ چاول ستھرے کر کے آہدن پکیسی سہی۔ ہاں۔ دیگاں پکا ݙیسی۔ ہاں۔ ایݙا جو نظام رکھے۔ ساریاں ترے چار دیگاں پلاہ دیاں پہلے پکاوے چا۔ نہیں، نہیں، زردہ تہاکوں نہ پکا ݙیوں۔ نہیں، او ݙیکھ نا، پتیلے ہی ٹنگی ودن او۔ ہاں، چاول پساوݨ والا۔ ہاں، سارا سامان ہے، پکا کے زردے ہی پکائے، پلاہ وی۔ تساں جو اکے کملے ہو، میݙا پیو۔ اے پکا کے ݙیوے، وت فائدہ کیڑھا ہے تہاکوں پکا کے ݙیوے؟ اے جو ڈھڳ سارا مرݨا ہوندے، 10 کلے، 100 کلے تہاکوں پکا کے ݙیسی۔ یار، تیں آکھیا نا بھئی، اے چاولاں والی مشین۔ چاولاں۔ کیڑھی ہے چاولاں والی مشین؟ چاول کپݨ والی ابا۔ ایں جا۔ توں کپیندا جو ہیں تے آخر او ٻیا ویندے کݙے؟ نہیں تاں ٻاہر ہی کائنی جݙوں۔ اتھوں ویندن چاچا جی، اتھوں ویندن۔ ساکوں تے ݙیکھ۔ ݙکھا ݙے کان۔ اے۔ اسے ٻاہر چوں چاول ویندن۔ ہاں۔ اے وت وچ بندے کھڑے ہوسن جیڑھے چھنگیندے ہوسن۔ ہاں، ہاں۔ وی تہاکوں کھڑے ساں، تہاݙی ڈپٹی وچ لاواں نہ چاندروں۔ نہیں، اساں تاں ہݨ مالک آئیں جو وت اساں چھانگوں تاں وت اے کیویں؟ ݙیکھ اے۔ نہیں، انتے تھی کے ٹرو۔ متاں بھرک پووے۔ اتھوں جی چاچا جی ڈرائیور چڑھ کے ویندا، ݙیکھو منزل ݙیکھو۔ اچھا، اے آپاں تے چاہے کوٹھے دی تے پوڑیاں ہی لڳیاں پئین۔ ہاں، اے کوئی وݙی بلا ہے لالا۔ ہاں۔ توں گݙی دی صفائی کر گلا، توں کیا کرݨا کھڑا، گݙی دی صفائی کر۔ اے پائپ کیڑھے، متاں بور ہی کریندی ہے نال۔ نہیں او چاچا، اتھاؤں تاں ولدا چاول پچھاں ولدے نا۔ اچھا، میں تاں آکھیا مینہ واسطے لائی ودے پئے، اتوں مینہ آندا سی تے پاݨی ان تے ویندا۔ ہاں، پر نہ لے جا، میں آکھیا بور ہی کریندی ہے جو پائپ ہے۔ ہاں۔ ہݨ تہاݙی زمین کتنی ہے؟ میں ساݙی تقریباً 200، 250 کلہ تھیسی۔ ادھا گھنٹہ دی مار آئی دی تاں۔ 200، 250 کلہ؟ ہاں۔ استاد جی، کتنے ٹائم تاں نہ ݙتی کھڑے ٻئی جا تے۔ نہیں، نہیں، ٹائم انہاں کوں تاں ݙیوں، انہاں دی چوکھی زمین ہے نا۔ ہاں، ہاں۔ ݙیسوں ٹائم۔ اچھا۔ ریٹ دے پتہ ہی نہیں۔ ریٹ تساں ساکوں ݙسو چا جو وت اساں اس ویلے تہاکوں ݙیوݨے کائنی۔ ہاں۔ 6000 تے کلہ ہے، 6000 تے۔ اچھا۔ ہاں۔ 6000 دی ڳئے، 300، 400 کلہ کپا گھنسوں 6000۔ اے سارے تے 6000 روپے۔ ہاں، تے سارے دے کے توں کملا ہے اوکا۔ اللہ دا حق سمجھائی، 6000 تے کلہ ہے۔ اچھا، کلہ ہے؟ ہاں۔ اچھا، ہک کلہ اتھاں پوریسوں تے ٻیا کلہ پور رکھیسوں آخر تے۔ 2 کلے ہوسن، 12000 روپیہ ہوسی۔ تیں کوئی نال منجھ والا کلہ سمجھے؟ ہاں۔ کیش ہوندے نا ساکوں۔ تساں جو کلے آکھن، ساݙا 200 کلے، 200 کلہ تو اے اساں تو 8 کنالاں دا کلہ نہ اس ݙیندے۔ تے 200 ساݙا چوکھو رہے نا۔ پتہ کائنی، لوک آہدن تہاݙے اتنے کلے ہن۔ اساں اینج کو ڳݨے نا۔ ہاں۔ اللہ غالب، تساں چوکھڑ والے کلے سمجھی کھڑے ہو۔ اساں اوہے کلے بھئی، اتنے کلے نہ ساک۔ تساں اڳے کنا اے ݙٹھی ہے مشین؟ ݙیکھو آ تاں اپݨی نہ گھنوا، زیادہ توں زیادہ ݙے 50، 60 ہزار دی ہوسی۔ ہاں، تساں اسے ݙا ݙے جو چاول چھانگ چھانگ تہاݙی مر پٹو۔ ہݙیاں ڳل ونڄے نا۔ ہاں۔ تے ساݙیاں ڳلیاں، تیݙے بدبو آندی ہے، ہݙیاں ڳلن۔ ساݙے نال تیݙا کیڑھا واسطہ ہے؟ توں کپڑے نہیں تاں کپ، اے ڈھینگرے نہ کر ساݙے اڳوں۔ کلہ ہے۔ میݙے بھرا کوں کھپا نہیں۔ اے بے نہیں۔ اے کے؟ اے ڈرائیور ہے کہ میراثی ہے، اینج اینج جو کریندا کھڑا ہے۔ بھائی چاچا، تہاݙی زمین کتنی؟ استاد کوں موقع ݙسو، گݙی ونڄ سڳدی ہے، نہیں ونڄ سڳدی؟ گݙی ویسی، کھپو نہیں بس۔ ویسی جیڑھی ساݙی لیول زمین کرݨی ہے، او تاں ساݙا ہے 400 کلہ۔ ہاں۔ چاولاں دی ساݙی 1.5 کنال ہے۔ 1.5 کنال ہے، اوہ گھر دے وچ۔ تے تساں مشین اندر وڑیسو۔ انہاں جو کلے آکھن، کلے تاں اساں اتنے پوری پئے۔ اتنے تاں ساݙے چوکھاری ہن، چوکھاری۔ زمین ہے تے ہݨ آندے ہو کہ ککرے؟ نہیں، نہیں، اے 1.5 کنال دے پچھوں نہیں ویندی، پتہ تہاݙا گھر کتھے تے ونڄݨا، تیل تاں کھپے یار۔ اے جیلے ولی اندر۔ ہاں۔ کوئی 10 روپے گھر تے لانے۔ ہاں، کتنے لڳدے ہن؟ ڈھڳ سارے پیسے بھری پئے، بنگلہ گھتی پئے۔ مشین دی قیمت دا پتہ ہی ہے کتنی ہے؟ کتنی ہے؟ اے کتنی قیمت دی ہے اس؟ اے 1.5 کروڑ دی ہے۔ ہاں، 1.5 کروڑ دی اساں مل کپ ݙیندے کہ نہیں، نہیں، کلہ نہیں کپ ݙیندے چاچا۔ 1.5 کنال۔ ہاں، 1.5 کنال۔ ہاں۔ واہ بھائی واہ۔ اے اتنے کلے۔ کلے۔ تساں ونڄو، ونڄو، لیولاں کرو، کہیں ٹریکٹر والاں کول ونڄو۔ جیلے پتہ نہیں لڳدا، ایویں وڑ ویندے ہو۔ مشین چنڳا ہے جو اپݨی گھنوں چا۔ گھر کھڑی ہوسی، مینہ جھڑ والے ݙینہہ تے اݙوں چلیسوں، چوکھر وی چا کھڑدے۔ میݙا توں صوف دی پڑی نہیں گھندا، توں مشین گھنسیں؟ گھنسوں، پیسے میکوں پیسہ ہک پیر آوݨ ݙے، چوکھر میݙے ودھدے ویندن۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ کول امان منگ، بیماری نہ ہووے نا۔ ہاں۔ وت توں تماشا ݙیکھ ساݙا۔